هليا هليا بابا هليا هليا هل هيڏي هيڏي هل هيڏي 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 هلي هيڏي ٿي تون وري وري اوما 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 چپڙا اما اوما اما اما ڪاڏي وئي اوما ٻڪرو وٺي آيو آهيان ٻڪرو هي ڏس ڪهڙو پيارو ٻڪرو ٿي هي ڏس ها ها واوا واوا. دٻلا او منهنجي يار دٻلا. ڪير آ؟ ها؟ او دٻلا مان تنهنجو يار گندڙو گندڙو. اڙي گندڙا تون تون ڇو آيو آهين هتي؟ ڇا جي ڪري؟ ڇو؟ هتي مان امان کي ڳوليان پيو تون ئي اندر ڪيئن آيو آهين اسان جي گهر ۾؟ تنهنجي ماڻي ڪونهي امان چپران ويئي هوڏي لاڙڪاڻي لاڙڪاڻي هو جيڪو ڪرڪيٽر نه آيو آهي ڇوڪرو. اهو ڇا نالو اٿس اهو شاهنواب ڏاهاڻي اوڏهين وئي ٿئي ان کان ملڻ. او ها امان چئي پئي نه وسائي سان گڏ ويندم معنيٰ. ها وسائي سان گڏ وئي ٿئي. ها نه. ها. يار مون کي ٻڪري جا پئسا ڏيڻا هيا يا 10,000 مان 20,000 ڏئي وئي ٽيهن هزارن جو آ. ها ڏهه 12 رپيا اڃا کٽل اٿئي. ها. مان ڏيانء. تون ڇو ڏينء؟ تون هيڏي آئين ڪيئن ٻڌاء مان کي. پهرين ٻڌاء. ها پٽ. تون ڇا جا پئسا ڏني اسان کي؟ ٻڪري جا 10 هزار مان ڏيانء نه. ڇا جا 10,000 تون ڏني؟ ٻڪرو منهنجو آ. ڇا جو تنهنجو آ ٻڪرو؟ ٻڪرو تنهنجو آ مان وٺي ڪري ڏيندومانء نه پئسا پاڻهي. اڙي ٻڪرو منهنجو آ چريا. ڇو تنهنجو آ؟ يار ڏس ڏاهو ٿي نه چيو مانء ٻڪرو منهنجو آ. چيو تنهنجو آ تون وٺي آيو آهين سڀ پئسا ڏئي آيو 20,000 رپيا مان ڏئي آيو آهيان ۽ 10,000 مان وٺي مان ڏئي ايندومانس. وٺي تون آيو آهين پئسا به تو ڏنا آهن نه. ها مان ڏنا 20,000. اڙي ٻڪرو منهنجو آ تڏهن چريا سمجهه ڳالهه. ڇو ڏيان ٻڪرو اسان جو آ. اڙي هن ٻڪري جي قرباني هاڻي مان ڪندس. ماسي چپران ڪونه ئي رهي تنهن کان اڳ ۾. ها هي ڏيڍ اسان وڃي قرباني ڪيون. چيائين قربان مان 20,000 رپيا ڀري آيو آهيان قرباني ڪريان تون. اڙي چيومانء 10,000 رپيا ڏيڍو مانء چريا. انو انو لهي بابي وٺي ڏيڍو مانء 10,000 رپيا. انو انو لهي بابي موٽائي ڏيندو جا ٻڪرو پنهنجو. چريو آهي موٽائي نه ڏبو آ. موٽائي نه ڏبو آ. موٽائي ڏبو توکي ڇوريان مان. پوء مان پئسا ڏيندو مانء نه 10,000. هل مان نه مان او وا او پاڙيارو. او وا چور گرو اسان گهر ۾ چور چور چور. اڙي چپ ڪر. ڇا ٿيو آ؟ اي چوري ٻڪرو ڪتئي تو مان ڪو چوري ٿو ڪرئي. ٻڪرو چوري ٿو ڪري پنهنجو گدڙو. اڙي مان چوري ٿو ڪيان. باقي ته ڇا زوري کسي ٿو ٻڪرو مون کان. يعني چڱا اهي ته ڍوري ناهي مان ته توکي ٻڌايان پيو ته هن کي ڇا ڇا کارائبو آ. هل ڇا ڇا کارائبو هاڻي چئين پيو ته 10,000 مان پاڻ ڏيندومانء توکي پوء ڏيندومانء پر هاڻي ٻڪرو هل ڇڏ هل. کسي ٿو ٻڪرو. ها زوري کسي ٿو ٻڪرو. نه نه کسڻ ڏينداسين. هل هل پاڻ هلي وڃ ٿو تڪڙ ٿو هل پري ٿي پري ٿي. ها وڃ ڍڳلا ڀڄي وڃ ڍڳلا. ها هل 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 ڀڄي وڃ ڍڳلا. مسڪين ڍڳلي جو ٻڪرو ٿو چوري ڪري ڇو ڇا جي ڪري. نه ڏيندومانء ٻڪرو چور ڪهي آيا مان پنهنجي ٻڪري کي لڪايان ٿو. ها. اڙي ٻڪرو مون کي ڏي. هل ڇا ڏي ٻڪرو هل هل معتبر اسان ٻڪرو وٺي آيا معتبر اينداسي مان عيد کان پوء قرباني ڪندم ٻڪري هل. ها عيد کان پوء ڪندي پوء اها جاء به نه ٿئي. هل اسان به هن عيد تي پنهنجي انا قربان ڪنداسي. ڀلي پنهنجي انا قربان ڪر. ها سٺو ٿيو پاڙيارو اچي ويو. ها منهنجو ڀاء اچي ويو چڱو ٿيو پاڙيارو نه ته تون زائي کسي وڃان ٻڪرو. ها ڏسو دوستو ياد رکو هي جيڪي اٿو نه اهي جيڪي ماڻهو اهي چور چور اهي ايندا اٿو بهاني سان گهري ڪري چوندا آهن پوء وري اسان جيڪو آهي سو توهان جي مدد ٿا ڪيون اسان توهان جي هيئن ٿا ڪيون ائين ڪري ڦري ويندا اٿو خيال ڪندا ڪيو سٺو ٿيو پاڙيارو آيو نه ته گندڙو کسي وڃي ها ٻڪرو. ها. ها مان ٻڪري سان گڏ ويندم هتي. ها سڄي رات مان ويهي رهندم هتي. ها کان هاڻي ننڊ ٿي وٺي پئي پر مان هي جيڪو آهي نه پنهنجي هٿ ۾ ٻڌي ڪري پوء پئي رهندس هتي هتي ئي سمهندم هتي هتي. Oh no! اڙي دٻلا جاڳي ٿو. ها ها مان جاڳان ٿو مان جاڳان ٿو. چورئون چورئون ڪنا گندڙئون. جاڳيا آهيون جاڳيا آهيون تون چور اسين ڀاڳيا آهيون ڀاڳيا آهيون اسان جاڳيا آهيون جاڳيا آهيون تون چور اسين ڀاڳيا آهيون هلان ٿي گندڙا. ها. هاڻي سڄي رات ويندومانء پٽ خبر پئجي ويندئي. ڏينهن ٿي ويندو امان پاڻهي ايندي. بس ابا اسان کي ڏاڍي خوشي ٿي آ شاهنواز آيو الله حياتي ڏي تو خوش هجي الله حياتي ڏي تو بس مانجو مڙس به مري ويو آ چوان ٿي ڪو شادي ڪري بس هاڻي تون ته نه ڪندي تون ته وري تاڙي تي اگري ٿي مري ته مان وينداسين. خوش هجي. خير توهان خوش آهيو. الله جا ڪرم آهن مولا جا. ڏاڍي خوشي ٿيو توهان ڪراچي مان پنڌ ڪري آيا آهيو ملڻ وڏي مهرباني توهان بس اسان کي ايڏي خوشي ٿي ٿي مان ڇا ٻڌايان دملو بيهوش ٿي ويو خوشي ۾ ها الله توکي حياتي ڏيندو خوش هجي شال. هاڻي هڪڙو ماسي اهو پٽ اهو پٽ ڌي به ڄڻيو نه ڌي به اٿو نه. ڪو شادي ڪندو ته جهڙي دٻي ڪيو. ها شادي ڪرائيندس ضرور ها. بس ڪنوارو هڪڙو ئي آهي جيڪو مشهور ٿيو آهي. ائين نه ڪيو مونکي آهن مونکي مونکي منهنجي آهن تاڙ ۾ هاڻي ائين نه ڪر ماسي عمر ڏس. توهان رڳو راضي ٿيوس باقي ڪرڻ لاء پاڻ راضي آهي. الله خوش ڪندوئي الله سائين توکي حياتي ڏيندو شل تون اسان سنڌ جو شان ٿيو آ توکي الله نظر نه هڻي الله سائين توکي خوش هجي شال الله. ماسي چپرا دعا ڪري سر اي ماسي چپرا جي دعا اٿئي. الله سائين توهان کي خوش ڪري. ابا تنهنجي ابا. ڀاڪر ۾ فوٽو سائين اسان کي وڏو سائين خوشي ٿي آ ماشاءالله اسان جو شاهنواز ڏاهاڻي صاحب اسان لاڙڪاڻي پهتا آهيون اسان هيرجي ڪري اسان کي سائين خدا جو قسم اهڙو خوشي ٿيو ٿي پوري پاڪستان جو تو عزت رکيو آ اسان سنڌ جو مان توکي ٿي الله جو قسم آ خدا جو قسم آ اسان کي اهڙو فخر ٿيو ٿي اسان جو وار وار خوشي ٿي هل ابا اسان جو هاڻي اسان هڪڙو سڱ رکيو اتي توهان جي لاء ڇو ته شادي ڪرائي سگهجي. تصوير وصوير اٿو ته پوء ڏيکاريو. تصوير ته يار موبائل ۾ ئي ٿا ڇو ته ڇورا موبائل توکي ڏيکاريون ٿا. عمر تمر ڪو ٻڌايو سائين. عمر آهي ڪو چپران جو آ باقي آهي آهي دٻلي جو مان آهي چپران نالو. مولا توکي حياتي ڏيندو يار اسان جو تون عزت رکيو آ خوش هجي شال. هير ميري هير ميري هو بلوچ جي چوڪيدار وارو قصو ٻڌاء. حقيقت هميشه صحيح ابا دور هو ته ان هما دور به ائين ٿي پراڻا دور کي مان ٻڌائڻ کان هو ٻيلي شف به مان چوڪيداري يا کنگي ٿا کتو همي بلف به ائين کتو 60 وارو همي ڪوٽ ڇڪا باناختي ڪنگرو ڇڪا مدي ڦيرا کان توفا کي گوني هو ٻيلي مگشتا هم کڙو به تگا جي تو همراهه ئي ڦيدا گي مان اڳا همراهه جڳا مگر نزديڪ بيا توفڪا جناني مدي گهٽ گي تو مان اڳا هان ٺڪا جو توفڪ خشائي توني هلک وارو ڦدا سو ته خيار خوش ته مگر ته همراهه خوش ته نظر نه ڦيدا گي گشتي ٿئي پاڇون ايس ني ڀاڳا الله حيرا مار وڏ مزي مار خوشي پيس سر سڄو سنڌ آ سڄو پاڪستان اٿ عزت مان ڪراچي آ شاخت هون بابا مرشي شاهنواز الله سائين تعالي بانا يار ڀاڪري. مهرباني مهرباني باز مهرباني باز ۾ دل خوش مل الله تعالي عزت ادا يار مولا. ادا فون ڪيا ته ادا اور وچ ته ويٽ ڪندا مان چيو باز باز وڪيل صاحب ۽ پروگرام را مولا سائين خوش الله تعالي عزت ادا الله عزت ادا خوش بي مهرباني.